خدایا ناصاف خبر آغے دگل پشان ما شم دنیا نکڑوڑی نا دا اکسیڈن پا حدیثا کی خکولی زوانے کس پن کا فن پی غڑوی نا موٹر سے کلی مرکت بانا شو اے پا گلاب ما شم نن خوری اڑوی نا صرف پا دی خبرات سلی کلو شولو شہید اللہ دی ورکڑی جنتو نا ناسا پلاڑ پا دی ساکی پا شہادت دی اللہ ورکڑی دی رجرو نا زبیر احمد خیستا ما شمو مدرسے کی وی اللہ سبقونا لاڑو مر گیران جدا کو دوخ کلی مخبئی ونشی دیدنونا ورسر یوزے حسان خانو زخمی زخمی دے ہر اندامی درد کوینا خدایا پخ پل فضلی جوڑ کی چید زبیر احمد پی منگ مینا ماتونا الیاس نات خوان پی ہم خفا دے ویدا سی غم دے خودے پچان راولینا اے داد درد ناڈ کشار دی الیاس نات خوان چپ قلم لکھ لی دینا زبیر احمد بولے دے مر گی ڈیر پار مانو شہید شو ایکسیڈنٹ پہ دیس کی قدر دانو خدایا صبر راکی زبیر احمد بولے دے مر گی ڈیر پار مانو شہید شو ایکسیڈنٹ پہ دیس کی قدر دانو خدایا صبر راکی لاد مر گی نو ما شمو خالق منت معلوم لو وڑو تد معلوم لاد مر گی نو معشوم خالق منت معلوم لو وڑو تد معلوم مرگی تیشو بہنا مرگی تیشو بہنا پا موٹر سیکل شو روانو شہید شو ایکسیڈنٹ پا حدیث کی قدر دانو خدایا صبر راکی زبیر احمد بولے دے مرگی ڈیر پار مانو شہید شو ایکسیڈنٹ پا حدیث کی قدر دانو خدایا صبر راکی سبقی وی پا مدرسا کی لاڑو ناسا پا حدیثا کی سبقی وی پا مدرسا کی لاڑو ناسا پا حدیثا کی پدے تیرا روج کی پدے تیرا
تیر رمضان کی اور ولے و قرآن شہید شو ایکسیڈنٹ پہندی سکی قدر دانو خدایا صبر را کی زبیر احمد بولے دے مر گڈیر پار مانو شہید شو ایکسیڈنٹ پہندی سکی قدر دانو خدایا صبر را کی عبدالواحد پلار یہ جڑی گی ورث معصوم بچے آدی گی عبدالواحد پلار یہ جڑی گی ورث معصوم بچے آدی گی دمور زلائی دکتو دے دمور زلائی دکتو دے یہ ہر وقت پہائی سورانو شہید شو ایکسیڈنٹ پہندی سکی قدر دانو خدایا صبر را کی زبیر احمد بولے دے مر گڈیر پار مانو شہید شو ایکسیڈنٹ پہندی سکی قدر دانو خدایا صبر را کی حذیفہ خان خف خف دے معاویہ خان دیر غمزدہ دے حذیفہ خان خف خف دے معاویہ خان دیر غمزدہ دے جدا تے پنمگڑی زندگی کی شبہ جانا شہید شو ایکسیڈنٹ پہندی سکی قدر دانو خدایا صبر را کی زبیر احمد بولے دے مر گڈیر پار مانو شہید شو ایکسیڈنٹ پہندی سکی قدر دانو خدایا صبر را کی عطا اللہ او طلحہ وائی زمن د کور بس مزاوی زبیر احمد چی پکنائی عطا اللہ او طلحہ وائی زمن د کور بس مزائی زبیر احمد چی پکنائی عبید اللہ وی گل نشتا پخلی گلستان شہید شو ایکسیڈنٹ پہندی سکی قدر دانو خدایا صبر را کی زبیر احمد بولے دے مر گڈیر پار مانو شہید شو ایکسیڈنٹ پہندی سکی قدر دانو خدایا صبر را کی ورسر یوزیو حسن خانو پا موٹر سیکل وروانو ورسر یوزیو حسن خانو پا موٹر سیکل وروانو زخمی دے خدای جوڑی کی تیر رحم رحمانو شہید شو ایکسیڈنٹ پہندی سکی قدر دانو خدایا صبر را کی زبیر احمد بولے دے مر گڈیر پار مانو شہید شو ایکسیڈنٹ پہندی سکی قدر دانو خدایا صبر را کی فیض الواحد دا حسن پلار دے دیرستا درہم امیدوار دے زکاة خوگ بچے بیمار دے فیض الواحد دا حسن پلار دے دیرستا درہم امیدوار دے
زکات خوگ بچے بیمار دے داوی لقمان حکیم لقمان حکیم و اسلام شو سورے پدی داستان شہید شو ایکسیڈنٹ پہندیس کی قدر دان خدا یا صبر راکی زبیر احمد بولے دے مر گڈیر پار مانو شہید شو ایکسیڈنٹ پہندیس کی قدر دان خدا یا صبر راکی الیاس ناتوان سنگ جوان دے ہر سوک دے دین پرفتن دے الیاس ناتوان سنگ جوان دے ہر سوک دے دین پرفتن دے دے دی دنیا نا پرفتن دے کامیاب انسان ہاں دے چرا زکڑی پاک سبحانو شہید شو ایکسیڈنٹ پہندی سکی قدر دانو خدا یا صبر راکی زبیر احمد بولے دے مر گڈیر پار مانو شہید شو ایکسیڈنٹ پہندی سکی قدر دانو خدا یا صبر راکی درمند او خوگو اوری دن کو دا غمجن نظم دا زبیر احمد طالب علم پا شہادت باندی ریکارڈ شو اللہ دی مغفرت نصیب کی او خاندان لدی اللہ صبر ور کی چہ حسان خان ور سره هم وو زخمی زخمی دے اللہ دی پخپل فضل و کرم جوڑ کی دا زبیر احمد والد محترم دے عبدالواحد خواگر اونائی دی عطا اللہ عبید اللہ طلحہ محمود حذیفہ خان او معاویہ خان دا حسان خان والد محترم دے فیض الواحد دا دی نظم فرمائش کون کی دی لقمان حکیم قاری سلیم اللہ قاری لطیف اللہ قاری حلیم اللہ سلمان فارسی لقمان حکیم عثمان غنی او حسان حقانی چ شاعری او آواز دے دا مولانا محمد الیاس ناتخوان ناتخوان هم پا دعا کی یاد لرائی هم یہ درابطی ہے واتس اپ نمبر یاد لرائی 0334-934-93-24 دا نورو ناتونو او نظمونو دا پارا محمد الیاس ناتخوان یوٹیوب چینل سبسکرائب کری اللہ دے زمان دا ٹولو مددگار شی ریکارڈنگ کردے ہوم سٹوڈیو پر